دا اسہ سرکاری ءُ آفیسر اسے، اونا پلاٹ، اودے بچفنگ کہ 600 دکان دڑفنگ ٹی ءُ۔ کہ دا نقشہ دادے نئے ای جوڑ کرینٹ، دادے نئے نی جوڑ کرینس۔ دا کہ یک و نیم ارا سال مست کرے، نیسپاک نا جند ئنا طرف آن کرے، the issue مسنے نقشہ اور باقاعدہ ریٹ۔ سروے مسنے، اونا پیمنٹ ہم بسنے، اونا چیک آک ہم بسنو، کل گڑا۔ 8 گھنٹہ نا اندر اندر داتے خالی کر۔ نن تو انصاف اگر مریک تو نن بش مرین، اگہ انصاف مفک نن پورا کرے سال اس داڑے تولوک۔ ننا ارا ڈیمانڈ ءُ سمپل ءُ۔ اسٹ دا کہ ننے ننا حق ءِ ایتنگے، ہرا کہ موجودہ ریٹ ءِ نن پاپنہ، بریر او تینٹ معلوم کیر، موجودہ ریٹ سریاب روڈ نا انت کہ ارے، ننا دکاندار آتے ہمو ریٹ ایتر، ہرا گڑا دڑنگنگ اٹی اوفتے ہمو ریٹ ایتر، مسجد آک شہید مننگ اٹی اوفتے جوڑ کیر ایتر۔ ارٹمیکو ننا ڈیمانڈ ہندادے کہ ہرا کہ نقشہ ءِ متکن انگا ہمونا مطابق ہمے تسکا چلیفر تے۔ نقشہ ٹی نیام اٹی رد و بدل کننگانے، دا ہم اسہ ناجائز ءُ گڑاسے، انتئے کہ دا کنڈ ئنا دکاندار آتے غریب آتے خبر اف۔ نمے خبر ءِ کہ داسہ عید ئنا موقع بننگ اٹی مخلوق تینا دکان تے ایسنے، سامان ہم پر کرینے، او ننا غریب ءُ مخلوق اسے، ظاہر ءِ وام اٹ ہتیرہ، تینا دکان تے پر کیرہ، ولدا کہ سودا کیرہ گڑا ہمو وام تے پدا ایترہ۔ داسہ اچانک کہ او بریک پائک تا خالی کبو، دا غریب آک ہرانگ کار، دا تینا سامان ءِ ہرانگ دیر۔ او کرایہ دار آک او بیچارہ غاک تولوکو، اونے کہ دکان ءِ دڑفیرہ، او تینا سامان ءِ ہرانگ ای آ دے، اودے پین جاگہ افک۔ ہندنو داڑے بندغ تولوک کہ اوفتا اسہ دکان اسے، اوتا ارا ہندا دکان نا کرایہ نا زی آ چلینگک، اودے کہ بے دخل کیرہ تو غریب ہرانگ کائے۔ دا تو نن تو سراسر ظلم ءِ، دا ننا معاشی قتل ءِ، دانا تو نن اجازت تفنہ۔ انتئے کہ متکنا نقشہ 1.5 سال مالو جوڑ مسنے، دادے چینج کننگ نا ننے وجہ ءِ پار کہ دادے انت وجہ اس اسکہ چینج کریر۔ نن دا بنگنن کہ مشرقی کنڈا اسہ سرکاری ءُ آفیسر اسے، اونا پلاٹ ءِ 3000 فٹ ءِ بینیفٹ ہاؤسنگ اسکیم اٹی، اودے بچفنگ کہ 600 دکان دڑفنگ اٹی ءُ۔ آیا او داخس پاورفل ءِ کہ دا غریب آتے بے روزگار کننگ اٹی، دا غریب آتا معاشی قتل ءِ کننگ اٹی ءِ؟ جان کہ دا نقشہ دادے نئے ای جوڑ کرینٹ، دادے نئے نی جوڑ کرینس۔ دا کہ یک و نیم ارا سال مست کرے، نیسپاک نا جند ئنا طرف آن کرے، the issue مسنے نقشہ اور باقاعدہ ریٹ۔ ریٹ ہمو صورت اٹی کہ فٹ فٹ آتے ہم لکھانو۔ تا داٹی کرے نہ ای چینجنگ کننگ کیوہ نہ نی کننگ کیسہ۔ لہٰذا کرے ننا حکومت وقت ننا درخواست ءِ کہ ہرا نی نقشہ جوڑ کرینس، برائے کرم نقشہ تینا ہمیشہ ڈکرک۔ دا کہ ارے ہمیشہ کہ ارے اے کنڈان کہ ارے مشرق نا سائیڈ آن کہ ارے دا سروے مسنے، اونا پیمنٹ ہم بسنے، اونا چیک آک ہم بسنو، کل گڑا۔ اور ننے کان رات تو رات بسر داڑے اے سی صاحب برے، بسک داڑے ننے پارے، پائے بھائی 8 گھنٹہ نا اندر اندر داتے خالی کبو۔ اگہ خالی کتویرے نن کہ ارے ایلو کینہ، نمے آ دا بلڈوزر ایلو ہتینہ، ایکسکیویٹر مشین ہتینہ نن ختم۔ دنکہ داکا مونا کہ ارے او کرے، ایلو تے کل علم الو۔ اچانک کہ ارے او شروع کرے کل بٹے۔ اور ننا ہمو روڈ the international road اسے سریاب۔ سریاب کہ ارے مشرق وسطی ٹی ہم لگک، ہنداکا کسر کائک، یورپ آن ہنداکا کسر کائک، اور اوغانستان آن روس ئنا 14 ملک آن ہم ہنداکا کسر کائک، اور اونا قیمت کہ ارے 690 روپئی۔ مگر ننا حکومت کبھی انصاف کپک۔ او مسس۔ او دا انصاف اسے اونا کہ 690 روپئی ای نمے ایتیوہ۔ دا کبھی اونا انصاف اس اف، دا ناانصافی اونا ظاہر ظاہر ناانصافی ءِ۔ نن تو انصاف اگر مریک تو نن بش مرین، اگہ انصاف مفک نن پورا کرے سال اس داڑے تولوک۔ نن تینا دھرنا الیپنہ۔ اگر نن تو انصاف مس، نن ہمو جٹ آ بش مرینہ تینا۔ او مسس روڈ کہ نن تیار بھلونی کہ نن کل حاضر ان، روڈ بھلن مرے پانے مرے۔ مقصد دادے نن تو انصاف مرے گڑا روڈ بھلن مرے۔ اگر نن تو غیر انصافی ءِ تو نن دا گڑا ننے قبول۔